أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما ثبت منه، أي من العلم الثابت بالعقل بالبديهية، أي بأول توجه من غير احتياج إلى فكر، فهو ضروري كالعلم بأن كل شيء أعظم من جزئه، فإنه بعد تصور معنى الكل والجزء والأعظم لا يتوقف على شيء، ومن توقف فيه حيث زعم أن جزء الإنسان كاليد مثلا قد يكون أعظم من كله، فهو لا يتصور معنى الكل والجزء. فهو لا يتصور معنى الكل والجزء. ۋە دېدى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، ۋە ئانداق بىر نەرسىكى سابىت بولدى ئۇ نەرسە، يەنى ئەقىل بىلەن سابىت بولغان ئىلىمدىن بىل بەداھىيەت، يەنى بىرىنچى قېتىم ئويلىماستا بولغان ئاشتاق سابىت بولغان، ئاشتاق، يەنى ئىلىمنىڭكى قاتارىدىن سابىت بولغان نەرسە، ئۇ نېمىدۇر؟ ئۇ پەس ئۇ زۆرۈرىي ئىلىمدۇر، دەيدۇ ئەمدى. مانا بىزنىڭ بىلگىنىمىزگە ئوخشىغان شۇنىڭغا جەزمەن، ھەر قانداق نەرسە ئۆزىنىڭكى پارچىسىدىن بۈيۈكتۇر دېگەن مۇشۇ سۆزىمىزگە ئوخشىغان. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئەقىلنى ئاشۇ ئارقىلىق ئىشلىتىش، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق سابىت بولغان مۇشۇ ئىلىم نېمە ئۇ؟ شۇ ئىلىمنىڭكى قاتارىدىن، مانا شۇ ئىلىمنىڭ قاتارىدىن سابىت بولغان، يەنى شۇ نەرسە نەتىجە چىققان نەرسە بولغان بولسا، بىرىنچى بولۇپ ئويلاپلا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى زۆرۈرىي ئىلىم. يەنى زۆرۈرىي ئىلىمكى ئۇنىڭغا ئىشىنىپ نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلماق نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنى قەتئىي شۇنداق ئەمەل قىلمىسا، شۇ بويىچە بىلمىسە بولمايدىغان ئىلىمچۇ بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا ئەقائىدى شەرئىي، شەرئىي ئەقائىد نەسەفىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ ئالدىنقى دەرسىمىز ئۆزىدە دۇنيادا ھەر قانداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى ماھىيىتىچۇ بار. ئۇنى جەزمەن بار. ھەر قانداق بىر نەرسە مەۋجۇت بولىدىكەن، ئۇنىڭكى ماھىيىتى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنى، بۇنداق مەۋجۇت، ماھىيەت مەۋجۇت بولغاندىكىن، ئۇنى بىلىش نېمىمىز بار، ئىمكانىيىتىمىز بار، ئۇنىچۇ بىلگىلىچۇ بولىدۇ، دېدى. دېگەندىكىن، خوش، بىلگىلى بولغان نېمە ئارقىلىق بىلىمىز دېسە، بۇ بىلىشنىڭكى سەۋەبى بار. بىلىشنىڭكى بىر قانچە ئامىللىرى بار، ئۈچ. بىرسى نېمە؟ مانا بەش سەزگۈ ئەزا، يەنە بىرسى خەبىرى سادىق، يەنە بىرسى ئەقىل، دېدى. مانا يۇقىرىقى دەرسىمىز ئۆزىدە مانا بۇ خەبەر مۇتەۋاتىر دېگەن قانداق؟ مانا خەبەر سادىق، ھەۋاس خەمسە دېگەن قاۋۇ. ئۇنىڭدىن كېيىن مانا خەبەر سادىق دېگەن قانچە قىسىم بولىدۇ؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن يۇقىرىقى دەرسىمىز ئۆزىدە ئۈچىنچى نەرسە ئەقىل بولىدۇ. ئەقىل دېگەن قانداق نەرسە؟ دەپ، مانا بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزنىڭ بىر قانچە سۆز، قارىشى باركەن. يەنى ئەقىلنى چۈشەندۈرۈشتە. ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئەمدى ئەقىلنى بىلدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئەقىلنىڭكى ئىچىدىن، مانا شۇ ئەقىل بىلەن سابىت بولغان، يەنى ئەقىل بىلەن ئىشلىتىش ئارقىلىق بىر ئىلىم چىقماقچى. شۇ ئىلىمنىڭ قاتارىدىن زۆرۈر بولغان بىر ئىلىم بار. ئۇنىڭغا قەتئىي ئىشەنمىسە قەتئىي بولمايدىغان. مەسىلەن، زۆرۈر دېگەن گەپ، يەنى ئۇ بولمىسا بولمايدىكى، يەنى بىر ئادەم كۆزى بىلەن كۆرۈپ، قۇلىقى بىلەن ئاڭلاپ، پۇت قولى بىلەن مۇشۇنداق تۇتۇپ، ئۇنىڭكى راست ئىكەنلىكى، شۇنداق ئىكەنلىكىگە ئىشىنىش. بۇ نېمە؟ ئۇ زۆرۈر. ئەگەر ئۇنىڭ بولمىسا بولىدۇ، چاتاق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇنداق بىر ئىلىم چىققان بولسا، يەنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئاشۇنداق ۋۇجۇد چىققان بىر ئىلىم بولغان بولسا، شۇ ئىلىمنىڭكى بىر قانچىسى بولىدۇ. شۇنىڭكى قاتارىدىن مانا نېمە بار؟ سابىت بولغان بىر ئىلىم بار. بۇ ئىلىمنىڭ ئۆزى نېمە؟ ئۇ زۆرۈر. يەنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن نېمە بار؟ ئىلىم بار. بۇ ئىلىمنىڭكى ئۆزى قانداقكى كۆزىمىز بىلەن كۆرگەن، قۇلىقىمىز ئاڭلىغاندەك سابىت بولغان ئاشۇنىڭ نەتىجىسى ئىلىم چىقتى. بۇنىمۇ شۇنداق ئىلىمچۇ بولىدۇ. ئۇنىڭغا ئىنكار قىلىشقا، يوق دەپ قىلىشقا قەتئىي ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بولمايدۇ، دەيدۇ. مەسىلەن، بىزنىڭ بىلىمىمىزگە ئوخشىغان جەزمەن ھەر قانداق نەرسە ئۆزىنىڭكى پارچىسىدىن نېمىدۇر ئۇ بۈيۈكتۇر دەپتۇ. بۈيۈكتۇر دېگەندىن كېيىن بۇ بىر نېمە، ئەقىل ئارقىلىق نېمە قىلىپ ئويلىنىپ، بۇنداق قىلىپ بېقىپ ئاندىن سابىت بولغان بىر ئىلىم. ھە، راست شۇنداق ئەمەسمۇ دېسەك، مانا بۇ نېمە ئىلمى زۆرۈرىي. ئىلمىي زۆرۈرىينى بۇنى ئەقىل ئارقىلىق ئىشلەتتۇق. بۇنىڭكى راست، ھەر قانداق چوڭ، بۈيۈك، چوڭ بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى پايدىسى كاتتا، يوغان بولىدۇ دېگەن گەپ، ئۇ زۆرۈر. ئۇنى ئىشەنمىسەك شۇ بولمايدۇ. قانداقكى مۇشۇنىڭ بولمىغاندەك، ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق سابىت بولغان بىلبەداھەت، يەنى ئاشۇ بىراقلا ئىشلىتىش ئارقىلىقلا سابىت بولغان ئىلىمنىڭكى ئۆزىنى دەيدىكەنمىز، ئۇنى زۆرۈرچۇ دەيدىكەنمىز. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مانا ئىلمىي تەۋھىدتىكى ئاللا تائالانىڭكى بار بىر ۋە ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىكى تىرىلىشنىڭكى ئۇ راست، شۇنىڭدەك مانا جەننەت ۋە دوزاختىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا قەبرىدە ئازاب بولىدۇ دەۋاتقان روھىي دۇنياغا ئالاقىدار بولغان نەرسىلەرنىڭ ئۆزىنى بىز نېمە قىلىمىز؟ ئۇنىدا ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق، ئەقىل بىلەن تەپەككۇر قىلىش ئارقىلىق، ئەقىل بىلەن دەلىلنى كەلتۈرۈش ئارقىلىق، مانا ئەقلىي دەلىل بىلەن نېمە بولىدۇ؟ بۇ سابىت بولغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن، قانداقكى كۆزىمىز بىلەن كۆرگەن نەرسىنىڭ ئۆزى ئىشىنىش ئاشۇنداق زۆرۈر بولغاندەك، مانا مۇشۇ ئەقىلنىڭكى نەتىجىسى چىققان ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ئىشىنىشىمىز، شۇ بۇنچۇ ئېتىراپ قىلىشىمىز، ئۇ مەۋجۇت ئىكەنلىكىنى ئۇقۇشىمىز، بار ئىكەنلىكىنى بىلىشىمىزمۇ زۆرۈر. ئۇ نېمە ئۇ زۆرۈر؟ ئۇ سۇپەسايى دېگەن، ئاشۇ لائەدرى دەۋاتقان، ئاشۇنداق ئەقىل كالتۈك، ئاشۇنداق ساراڭلارنىڭ گېپىگە ئاساسەن، ياق، ئۇ ھەقىقەت يوق. ھەقىقەت يوق نېمە دېگەن گەپ؟ ھەقىقەتنىڭ ماھىيىتى يوق دېگەن گەپ. يەنى دۇنيادا ھېچقانداق مەۋجۇت بىر نەرسە يوق دېگەن گەپ. يوق دېگەندىن كېيىن ئاللامۇ مەۋجۇت ئەمەس دېگەن گەپ بولىدۇ. بۇنى ئاپىرىپ، ئۇ گەپنىڭ ئۆزىنى يەنە يوق دەۋاتسا، ئۇنىڭدىن كېيىن بىز نېمە ئېتىقاد قىلساق، شۇ نەرسە شۇنداق دەپ تۇرۇۋاتسا، ئۇ چاغدا بۇ نېمە قىلغان گەپ؟ بۇنى ئاپىرىپ، مانا مەسىلەن، ئوت ياكى بولمايدۇ، قىيناشقا ئاپىرىپ، ئاندىن كېيىن تۇتۇپ، ئۇ چاغدا، ھە، ما ئوتنىڭكى كۆيدۈرىدىغان ماھىيىتى نېمە؟ كۆيدۈرۈش. مانا بۇ كۈرپاقاقىنى دەيمىز دېگەن تۇغقاندا. شۇنداق قىلىش كېرەك ئەمدى. ئۇنى ھېسابچۇ ئەمەس. ئەمدى جەزمەن بۇ ئادەم كۇل ۋە جۈزئىنى، مانا پۈتۈن ۋە پارچە ۋە كاتتا دېگەن گەپنى ئۆزى مۇنداق تەسەۋۋۇر قىلغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ قاراپ قالمايدۇ ئۇ ئادەم، بىردە بىر شەيگىچۇ قاراپ قالمايدۇ. بىر شەيگە مۇنداق تەسەۋۋۇر، ۋە توسۇپ قالىدۇ. ھا، ياق دېمەيدۇ، دەيمەن. ھە، توغرا ئىكەن بۇ. راست، بۈيۈك دېگەن ئاۋۇ پارچىدىن چوڭ بولىدىكەن، كاتتا بولىدىكەن دەيدۇ. دەيدۇ. ۋە بىر ئادەمگە قاراپ قالغان بولسا، بۇ ئادەم بۇنداق بىر مەسىلىنىڭ ئۆزىدە، مەن ئۇ بىر جايدا گۇمان قىلىپ شۇنىڭكى جەزمەن نېمە دەپتۇ؟ ئىنساننىڭ پارچىسى دېگەن قولغا ئوخشاش مەسىلەن. نېمە بولىدۇ؟ ئۆزىنىڭكى، ئۆزىدىنمۇ يوغان بولۇپ قالىدۇ دەپ نېمە قىپتۇ شۇنداق؟ مەن تەسەۋۋۇر قىلغان بولسا، نېمە دەيمىز ئۇ چاغدا؟ ھە، بۇ ئادەم كۇل، پۈتۈن دېگەن گەپنى پارچىنىڭ مەنىسىنى بىلمەيدىكەن. ئۇنى تەسەۋۋۇر قىلىپ، تەسەۋۋۇرى يوقكەن، يەنى ئىلمىسى يوقكەن، ئۇقمايدىكەن، بۇ جاھىلكەن دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ. وما ثبت بالاستدلال. ئۇنداق بىر نېمىسىكى سابىت بولىدۇ، دەلىل كەلتۈرۈش بىلەن. مانا ئەقىلنى ئىشلىتىش بىلەن سابىت بولغان ئىلىمنى نېمە دېدۇق؟ ئىلمى زۆرۈرىي دېدۇق. ئۇنى قەتئىي ئىشەنمىسەك بولمايدۇ دېدۇق. ئەمدى شۇنىڭ قاتارىدا مانا بىزنىڭكى تەۋھىدكە ئالاقىدار بولغان ئىلمۇل ئىماننىڭكى ئاساس نېمىلىرىنى دەلىل ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى ۋۇجۇدقا ئەكەلمىز. ئەكەلگەندىكى بۇنىڭكى ئاشۇ رەسمىي ئاشۇنداق ئىكەنلىكى ئىشىنىشى زۆرۈر. ئۇنداق چۈشىنىپ قارايمىز. ئەمدى بۇ يەردە دەيدۇ، ئانداق بىر نېمىسىكى ئىلىمگە سابىت بولدى ئىستىدلال بىلەن. نېمە ئۇ؟ دەلىلنى تەلەپ قىلىش بىلەن. يەنى قاراش بىلەن دەلىلدا. يەنى سەن مۇنداق دەۋاتىسەن، ئۇنداق بولسا دەلىلنى ئەكىرە، بىر دەلىلگە قاراپ باقايلى. ئۇ نېمە پاكىتقا ئاساسەن مەن مۇشۇنداق دەيسەن دەيدىغان ئاشۇنداق نېمە بار، بىر ئىلىم بار. مەيلى، ئۇ دەلىلنى تەلەپ قىلىش، دەلىلدىن، دەلىلنى نەزەر قىلىش، تەپەككۇر قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان نېمە بار؟ بىر نەرسە بار. مەيلى، ئۇ نەرسە مانا ئىللەتتىن مەلۇم بولغان دەلىل كەلتۈرۈش بولسۇن. يەنى بىر نەرسىنىڭكى ئىللىتىنى ئەكىرىپلا، ھە، ئىللەت بولغاندىن كېيىن ئۇنىڭ مەلۇلى چىقىدۇ. سەن بۇنى ئۇنامسەن دەپتۇ. ئۇنايمىز ئەمدى. ئۇنىغاندىن كېيىن بۇ دەلىل كەلتۈرۈش بىلەن بولدى. يەنى بىر نەرسە ئامىل. ئامىلنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى مەمۇلى جەزمەن ۋۇجۇدقا چىقىدۇ. مانا مۇشۇ دەلىل نېمە؟ ئىستىدلالى. نېمە ئۈچۈن بۇنداق چىقسا دەلىل كەلتۈرۈپ دەيمىز. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، مەسىلەن، قانداقكىن بىر ئادەم بىر ئوتنى كۆرۈپتۇ. ئوتنى كۆرۈپ جەزمەن ئۇ ئادەم بىلىپتۇ، ئۇنىڭ ئۈچۈن بىر ئىس بار دەپتۇ. چۈنكى ئىسنىڭكى ئۆزى مەلۇل بولۇپ، ئۇ ئىسنى چىقىرىدىغان ئامىل نېمە؟ ئىللەت ئوت. مانا مۇشۇنىڭغا نېمە قىپتۇ؟ دەلىل كەلتۈرۈپتۇ. نېمىكەن؟ ئوت ئۈستىگە كىرىپ، ھە، ئىس باركەن بۇ يەردە دېسە، نېمە دەيسەن دېسە، ئوتقا قارىغىنا، ئوت بولغاندا ئىس چىقىدۇ، دەپتۇ. ياكى مەلۇلدىن ئىللەتكە دەلىل كەلتۈرۈپتۇ. يەنى بىر نەرسىنىڭكى مەلۇل بولغان، مۇسەببەپ بولغان نەرسىنى ئۇنى كەلتۈرۈپ چىققان ئامىلغا، مانا، بار نەرسە ۋۇجۇد چىقىپتۇ، بىر ئۆزىگە چىقمايدۇ. جەزمەن بۇنىڭ نېمىسى بار؟ ئامىلى، ئىللىتى بار دەپ نېمە قىلغان گەپ، بۇ چاغدا دەلىل كەلتۈرگەن گەپ. مەسىلەن، قانداقكى بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئىسنى كۆرۈپتۇ. ئىسنى كۆرۈپ بىلىپتۇكى، جەزمەن شۇ يەردە بىر ئوت باركەن. ئەمدى بۇ يەردە ئۇدۇل كېتىپ بارسا، بىر يەردە ئىس بار. ئىس بولغاندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا جەزمەن ئۇ يەردە ئوت باركەن دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسنىڭ ئۆزى مەلۇل، ئۇنىڭكى ئامىلى بولغان ئىللىتى نېمە؟ ئوت. ئاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا دەلىل كەلتۈرىدۇ. مانا مۇشۇنداق دەلىل كەلتۈرگەن بولساق، مانا مۇشۇنىڭ بىلەن سابىت بولغان ئىلىم. ھە، ئايەت ئوت باركەن، مايەت ئىس باركەن دېگەن ئىلىم بولدى يا، ئۇ گەپتە يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ سابىت بولغان نەرسە نېمە بولىدۇ؟ مانا ما يەردە دەيدۇ. بەزىدە خاس قىلىنىدۇ ئەۋۋالقى تەلىل ئىسىم بىلەن. يەنى ئىللەتتىن مەلۇلنى چىقىرىدىغان، دەلىل كەلتۈرىدىغان ئاشۇ قىسىمنىڭ ئۆزىنى تەلىل دەپ ئاتايدىكەن. ئىككىنچىسىنى ئىستىدلالى بىلەن ئاتىلىدۇ دەيدۇ. ئىككىنچىسى ئىستىدلال بىلەن، يەنى مەلۇلدىن ئىللەتكە، مەسىلەن، ئىسنىڭ ئۆزىنى كۆرۈپ، ئۇنىڭكى ئىللىتى بولغان ئوتقا كەلتۈرگەن ما دەلىل بولغان بولسا، ئۆرپ-ئادەتتە بۇنى ئىستىدلال دەيدىغان ئىشنى بەزىدە شۇ بار، كىتابلاردا بار. بىز دېگەندەك ئۇنداق ھازىرچۇ، مۇنداقچۇ ئەمەس دەيدۇ. مانا مۇشۇنداق دەلىل كەلتۈرۈش بىلەن سابىت بولغان ئۇ ئىلىمنى نېمە دەيمىز؟ ئۇ ئىلىمنىڭ ئۆزىنى كەسپىي ئىلىم دەيمىز. ئەقىلنى بىلەن ئىشلىتىش ئارقىلىق ئاشۇنداق سابىت بولغان، ئاشۇنداق ئىلىم بولغان بولسا، بۇنىڭ قاتارىدىن يەنە نېمە دەيتتۇق ئۇنى؟ زۆرۈرىي ئىلىم دەيتتۇق. زۆرۈرىي ئىلىمكى بىلبەداھەت، ئۇنى ئويلاشماستىنلا چوڭ كىشى ھەممە بىلىپ تەسەۋۋۇر قىلغان بولسا، ئۇ مۇنداق دېگەن گەپ بولىدۇ. ئۇندىن كېيىن ئۇ چاغدا ئىستىدلال دېگەن گەپ، ئاشۇنداق دەلىلنى كەلتۈرۈپ، مۇشۇنداق ئەقىلنى ئىشلىتىپ، يەنى ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇ چىققان ئىلىمنىڭ ئۆزىنى كەسپىي ئىلىم بۇ دەيمىز. يەنى ھاسىل بولغۇچىدۇر ئۇ ئىلىم بىلەن، كەسىپ بىلەن دېگەن گەپ. ۋە ئۇ كەسىپ دېگەن نېمە دېسە، كەسىپ دېگەن سەۋەبلەرنى مانا مۇباشەرەت قىلىشتۇر، نېمە؟ بىل ئىختىيار. يەنى ئۇ ئادەم كەسىپ بىلەن دېگىنى، شۇ كەسىپ بىلەن سابىت بولغان ئىلىم دېگىنى، ئۇ ئادەمنىڭكى ئاشۇ كەسىپ بىلەن دېگىنى، يەنى شۇ ئىلىمنى سەۋەب، ئۇ ئىلىمنى ۋۇجۇدقا ئەكەلگەن بىر سەۋەب بار. شۇ سەۋەبنى ئۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن ئىشلىتىپ، كۆزىنى قالاپ، قۇلىقىنى ئاڭلاپ، مانا ئاغزى تېتىپ، بۇرنىنى پۇراپ، مانا ئەزانىڭ ئەسلىنى سىناپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق كەسىپ بولىدۇ، مۇباشەرە قىلىپ، ئۆز بىۋاسىتە قىلىپ قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى مانا مۇشۇنداق بولىدۇ. بۇنىڭكى ئۆزى كەسىپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى تەئەللۇق بولغان ئەزانى ئۆزى ئىشلەتتى. ئىشلەتكەن كەسىپ بولدى. بۇنى كەسپىي ئىلىمچۇ دەيمىز. مەسىلەن، كۆزىمىز مۇنداق كۆرۈپ ئاقكەن، ماچۇ قارىكەن، ئېگىزكەن، ئورۇقكەن. ما دېگەن سېسىق پۇرايدىكەن، ما تاتلىق تېتىيدىكەن، ما دېگەن يىرىككەن، ما قاتتىقكەن دېگەن مۇشۇنداق بىر ئىلىم ھاسىل بولىدۇ. ئىلىم ھاسىل بولغاندىن كېيىن بىز مۇشۇ بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ئۇ نەرسىنى ئىشلىتىپ مۇشۇنداق ۋۇجۇدقا كەلدى. بۇنداق بولغان ئىلىم دەيمىز ئۇنى كەسپىي ئىلىم دەيمىز ئەمدى. مەسىلەن، ئەقىل ۋە نەزەرنى ئىشلەتكەنگە ئوخشىغان مانا مۇقەددىماتلاردا ئىستىدلالىياتتا، يەنى دەلىل كەلتۈرۈشكە مەنسۇپ بولغان بىر مۇشۇ مۇقەددىمە ئىشلار بار. شۇنداقمۇ ئەمدى؟ شۇنىڭغا ئوخشىغان مانا نېمە ئۇ؟ ئۇنى دەيمىز ئۇنى، ئۇنى يەنى مۇباشەرەت، يەنى شۇ سەۋەبلەرنىڭ ئۆزىنى ئۆز ئىختىيارى بىلەن ئىشلەتتى، شۇ دەيمىز. ۋە نېمە قىلغانغا ئوخشىغان؟ ۋە مايىل قىلغانغا ئوخشىغان، ۋە ھەدىقىنى يۆتكەشكە، ناھايىتى زىچ، ئىتتىك تېز سۈرئەتتە ئاشۇ نېمىنى، ئانى مانى يۆتكەش بار. مانا مۇشۇنى شۇ ئىشلەتكەنگە ئوخشىغان. ۋە شۇنىڭغا ئوخشىغان، نېمىگە ئوخشىغان، نېمىدىن؟ ھېسسىياتچۇ ئىشلەردە. ھېسسىيات ئىشلاردا. مەسىلەن، بىر ئادەم ئۆزى دەلىل كەلتۈرۈشكە مەنسۇپ بولغان بىر ئىشنى شۇ دەپتۇ دېگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە باشتا نېمە قىپتۇ، ئۇ چاغدا مۇقەددىمە كەلتۈرۈپتۇ. ما دېگەن مۇنداق بولسا مۇنداق، كۆردۈڭمۇ؟ ئىس دېگەنچۇ مۇنداق بولىدۇ، مەسىلەن، ئوت بولسا، ئانا ئىستىن چىقىدۇ، ئانداق مۇنداق. ھە، ئۇنداق بولغاندىكىن دەلىل كەلتۈرگەن بولدى. ئاشۇنداق نېمە بولدى، مۇقەددىمە تۈزگەن بولدى. ئىستىدلال ئىشتا. ئەمدى ئىسغا ۋە ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە، ئۇ قەلبنى ئۆزى مايىل قىلىش. شۇنداق گەپنى قىلىش ئارقىلىق ناھايىتى نېمە، ئورۇنلۇق گەپ قىلىش. بۇ ئاندىن كېيىن ھەدەقەنى يۆتكەش. يەنى ھەدەقە دېگەن ئۇ پىكىرنىڭ ئۆزى ناھايىتى زەكىيلىك، ھوشيارلىق. بىر ئادەمنىڭ ئەقلى سەل ئېغىر بولىدۇ. بەزى ئادەمنىڭكى ھېسسىيات، پىكرى ناھايىتى ئىتتىك بولىدۇ. دەپ بولغۇچە ئىتتىكچە بولىدىكەن. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق قانداق قىلىدۇ ئۇنىڭ چاغىمىزدا؟ بىر ئىلىمنىڭ ئۆزى شۇنداق دېيىشكە ئاپتوماتىك ئۇ ئادەم بىر نەرسە چىقىدۇ. ئاي، ئاڭلاشامەن. بەزى ئادەم ئاڭلاپ ئاڭقىرىپ بولالماي، ئۇ گەپنى نېمە قىلىپ بىردەم تۇرۇپ چىقىدۇ. مانا مۇشۇنداق ھەدەس دەيدۇ ئۇنى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىلىمنىڭ ئۆزىنىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئاشۇنچۇ ئىلمىي كەسپى دەيمىز. مانا مۇشۇنىڭغا ئوخشىغان ھەدىسىياتتا. يەنى مۇشۇنىڭغا ئوخشىغان ھەدىسىي نېمىدە؟ ھېسسىياتتا. يەنى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىلىملەرچۇ بار. ئىشلار بار. مانا مۇشۇنىڭدىن ۋۇجۇدقا چىققان ئاشۇنداق ئىلىم بولغان بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىلمۇ كەسپىي شۇ دەيمىز دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن كەسپىي ئىلىم ئىستىدلال ئىلىمدىن نېمە ئىكەن؟ ئۇ ئامكەن. كەسپىي دېگەن ئىلىم نېمە ئىكەن؟ يەنى بىزنىڭكى بەش سەزگۈ ئەزانى ۋە ئۇنىڭ مەنىۋى بىر نەرسىگە ئىشلىتىش ئارقىلىق قىلىدىغان بىر ئىلىم. ئۇنىڭ چىقىدۇ. ما نېمە؟ ما ھېلىقى ئىستىدلال ئىلى دېگەن گەپ، ئۇ پەقەت ئاشۇ مانى دەلىل قىلىش ئارقىلىقلا نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئىشلىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىسى ئوتتۇرىدىكى نېمە ئۇ؟ نىسبەت. كەسپىي ئىلىم دېگەن ناھايىتى ئام، ما ئىستىدلالىي ئىلىم دېگەن دەلىل كەلتۈرۈش ئارقىلىق كەلگەن ئىلىم دېگەن خاسچۇ بولىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن ئۇنداق بولدى دېسە، چۈنكى جەزمەن شەن ئانداق بىر نېمە ئىلىمگە ھاسىل بولدى، ئۇ دەلىل قاراش بىلەن. دەلىل قاراش بىلەن نېمە بولغان ئىسىم، ئىلىم ھەممىسى ئىستىدلالىي بولىدۇ. ھەممىسى نېمە؟ فەكۇللۇ، ھەممىسى نېمە؟ چۈنكى جەزمەن ئانداق بىر شەن، ئانداق بىر ئىلىمگە ھاسىل بولىدۇ. مەن دەلىل قاراشتا ھاسىل بولغان ئىلىم، مەسىلەن، فەكۇللۇ ئىستىدلال ئىكتىسابىيۇن. ئۇنداق بولغاندىكىن، چۈنكى جەزمەن ئانداق بىر نەرسە ھاسىل بولىدۇ، ئۇ نەزەر بىلەن ھاسىل بولغان ئىلىم بىلەن بولىدۇ، دەلىلچۇ بولىدۇ. دەلىل بولغاندىكىن ھەر قانداق ئىستىدلال نېمە؟ ئىكتىسابىي. يەنى نەزەر بىلەن بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىدە سىز كەسىپ بولغان نەرسە ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ نېمە بولدى ئەنە؟ ئۇنىڭ ئۆزى كەسپىي دەيدىغان بولدۇق. كەسپىينىڭ بارغان يېرى جىق. ئىستىدلالنىچۇ؟ ئۇنى مانا كۆز كۆرگەن ئىستىدلال دېمەيمىز. ئۇنداق بولۇپ ناقىس بولۇشى بولىدۇ. ئەمەس، ئەكسىچۇ يوق دەيدۇ. مەسىلەن، بىر كۆسەتكە ئوخشاشكى، ھاسىل بولغۇچىدا ئۇ كۆرسىتىش مەقسەتنى ۋە ئىختىيارنى. مەسىلەن، كەل ئىبسارىل ھاسىلى بىل قەستى ۋەل ئىختىيارى. مەسىلەن، بىر نەرسە كۆرسەتكەن ئوخشىغانكى مەقسەتلىك ۋە ئىختىيار. يەنى بىر ئادەم بىر نەرسە مەقسەت كۆردۈڭ مانى دەپتۇ. يەنە بىر ئادەم ئۆز ئىختىيارى مۇنداق قاراپ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ئا نەرسىگە كۆردۈڭ دەپ قالغان نېمە كەسپى بولدى. ئا ئىختىيارى ئۇمۇ كەسپى بولدى، ئەمما ئۇ ئىختىيار بولغان ۋاقىتتا نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئويلاپ تەپەككۇر قىلىپ شۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىسى نېمە بولغان بولدى؟ مانا ئىككىسى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت نېمە؟ ئومۇم، خۇسۇس، مۇتلەق. يەنى كەسپىي دېگەن نېمە ئۇ؟ ئام، ئىستىدلال دېگەن نېمە بولىدۇ؟ ئاز بولىدۇ دەيدۇ. ئەمما زۆرۈرىي بولغان ئىلىم بەزى دېيىلىپ قالىدۇ، ئىقتىسادىينىڭ، ئىكتىسابىينىڭكى مۇقابىل قارشى دېيىلىپ قالىدۇ. يەنى بەزى كىتابلاردا ئىلمىي زۆرۈرىي دەيدۇ. ئىلمىي زۆرۈرىي دېگەننىڭ ئۆزى، يەنى بۇ نېمە ئەمەس؟ ئىلمىي كەسپىيچۇ ئەمەس. نېمە؟ ئىلمىي كەسپىي ئەمەس. بۇنىڭكى زىددى دەيدىغان بەزى كىتابلاردىچۇ بار دەيدۇ. ئۇ چاغدا تەپسىر قىلىنىدۇ. بۇ ئىلمىي زۆرۈرىينىڭ ئۆزىنى ئانداق بىلمەس بولمايدۇ، ئۇنى ھاسىل قىلىش مەخلۇقنىڭكى مەقدۇرىدا بولمايدۇ. يەنى بۇ ھېلىقى زۆرۈرىي بولغان ئىلىمنىڭكى ئۆزىنى، زۆرۈر بولغان ئىلىمنىڭ ئۆزىنى، ئۇ كەسپىي ئىلىمنىڭكى قارشىسى بولغاندىكىن، بەزى ۋاقىتتا بۇنى تەپسىر قىلىشتا بۇ زۆرۈر گەپ نېمە بولسا، زۆرۈرىي ئىلىم دېگەن گەپنىڭ ھاسىل بولۇشى مەخلۇقات بولغان نەرسىنىڭ كۈچىدىچۇ يوق ئۇ. ئۇ نېمە؟ ئاپتوماتىك ھالەتتە بولغان گەپ. كۆز كۆرگەن ھامان، قولغا ئالغان ھامان ئىشلىتىدىغان گەپ. بۇ بويىچە بولدى. ۋە يەنە بەزى دېيىلىدۇ بۇ ئىلمىي زۆرۈرىينى ئىلمىي ئىستىدلالىينىڭ قارشىسىدا. بەزى كىتابلاردا ئىلمىي زۆرۈر دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى قارشىسى دېگەن ۋاقتىدا ئۇنى نېمە دەپ ئاتايدىكەنمىز؟ ئۇنى ئىلمىي ئىستىدلالنى كۆرسىتىدىكەنمىز. ئۇ چاغدا تەپسىر قىلدى ئىلمىي زۆرۈرىينى ئانداق بىر نەرسە بىلەنكى ھاسىل بولىدۇ، پىكىر ۋە نەزەرسىز. ئۇ دەلىلغا. دەلىلغا ھېچقانداق بىر قارىماستىن، پىكىر يۈرگۈزمەستىنلا ھاسىل بولغان نەرسىنى دەيمىز، زۆرۈر دەيمىز دېگەندىكىن، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئىستىدلالىي ئىلىمچۇ بولمايدۇ. ئىستىدلالىي ئىلىم دېگەن نېمە؟ يەنى پىكىر قىلىمىز، تەتقىقات قىلىمىز، قارايمىز. بۇچۇ بولىدۇ دەيدۇ. مۇنداق شۇ ئىش بار. مەنتىق كىتابلىرىدا، ئىلىم مانى كىتابلىرىدا دەيدۇ. فەمىن ھاھۇنا. پەس ئەمدى مۇشۇ جايدىن قىلدى بۇ ئىلىم كالام ئۆلىمالىرىنىڭ بەزىسى ئىلىمنىڭكى ھاسىل بولغۇچىدۇ ئىلىم ھاۋاس بىلەن. بەس سەزگۈ ئەزا ئارقىلىق ھاسىل بولغان ئىلىمنى ئىكتىساب قىلدى، يەنى كەسپىي ئىلىم دېدى. يەنى ھاسىل بولغۇچىدى، مانا نېمىنى، ئەسبابلارنى قىلىش بىلەن بىل ئىختىيار. كەسپىي، مانا ئۇ ھېلىقى، مۇشۇ ھېلىقى ھاۋاس بىلەن، بەش سەزگۈ ئەزا بىلەن ھاسىل بولغان ئىلىمنى كەسپىي دېيىشى نېمىشقا دېسە، ئۇنى كەپ چىقىرىدىغان ئامىللار بار. شۇنى ئۆز ئىختىيارىدا شۇنداق ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا چۈشكەن. بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇلارنىڭ بەزىسى نېمە دېدى؟ زۆرۈرىي دېدى. يەنى، ۋە ئۇلارنىڭ بەزىسى ئىلىم ھاسىلىنى ھاۋاس بىلەن كەسپىي دېدى. ۋە ئۇلارنىڭ بەزىسى مۇشۇ ھاۋاس ئەزالارنى ھاسىل قىلغان ئىلىمنىڭكى ئۆزىنى، ھاۋاس ئەزا بىلەن ھاسىل قىلغان ئىلىمنى زۆرۈرىي دېدى. يەنى نېمە دېگەن گەپ؟ زۆرۈرىي دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاسىلەن بىدۇن ئىستىدلال. يەنى زۆرۈرىي ئىلىم دېگەن گەپ، ئۇنىڭ ھېچقانداق ۋاقىتتا دەلىلچۇ كەتمەيدىغان ئىلىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپتىن ئاشكارا بولدىكى، جەزمەن، شەن يوق زىتلىق، ساھىبۇل ھىدايىنىڭ گېپىدىچۇ زىتلىق يوق ئىكەن. يەنى بىز ئىلىم زۆرۈر بىلەن ئىلىم ئىستىدلالىي ۋە كەسپىي ئىلىم ئايرىدۇق. ئايرىغاندىن كېيىن بەزەنلەر باشقا بىر مەزمۇندا تۇتۇپ، ئۇنى كەسپىي دەيدىكەن، زۆرۈر دەيدىكەن، يەنە بەزەنلەر ئىستىدلالىي دەيدىكەن، زۆرۈر دەيدىكەن. مانا مۇشۇ گەپتىن، مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىدىن مانا بەدائىنىڭكى، مانا بىدائىنىڭكى نېمىسى بار، ئىبن كەسىر. شۇغۇ ئەمدى. شۇ ئادەمنىڭكى مانا بىدائى دېگەن كىتابنىڭ ئۆزىدە تۆۋەن گەپنى ئاشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىكىن بۇ يەردە نېمە يوقكەن ئۇ؟ بىزنىڭ گېپىمىز زىتلىق بىر نەرسە يوقكەن. مانا ئۇ بىر جاي دېدى، ساھىبۇل ھىدايە بىدايە، جەزمەن مەن ئىلىمكى ھاسىل بولغان، ئۇ پەيدا بولغان ئىلىم ئىككى دەپ ئايرىپتۇ ئادەم. بىرسى زۆرۈرىي. ئۇ ئانداق بىر نەرسىكى، بۇنى ئاللا تائالا مانا بەندىنىڭكى نەپسىدە ھېچقانداق بىر كەسىپ قىلماستىن، ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن نېمە بولىدۇ، ھاسىل بولىدۇ دەپتۇ. مەسىلەن، بىلگەنگە ئوخشاش ئۆزىنىڭ بار ئىكەنلىكىنى ۋە ئۇ ئۆزىنىڭكى ئەھۋالىنىڭ ئۆزگەرگەنگە ئوخشاش. ئۆزىنىڭ بار ئىكەنلىكىنى ئۇ ئادەم، مانا نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئۇنى بىلىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى نەپسى ياراتقان، شۇ ئارقىلىق ھېچقانداق بىر ئەقىل بىر نەرسە قىلماستىن بىلىدۇ. شۇنداقمۇ بىلىدۇ. ۋە يەنە بىرسى نېمە دېدى؟ ئىكتىسابىي دېدى. مانا بۇ، مانا، يېڭىدىن پەيدا بولغان، ھاسىل بولغان ئىلىمنىڭكى بىرىنچىسى زۆرۈرىي، زۆرۈر دېگەن شۇ. ئىككىنچىسى نېمە؟ ئىكتىسابىي. ئۇ ئىكتىسابىي ئانداق بىر ئىلىمكى، ئۇنى ئاللا تائالا مانا شۇ بەندىدە بىر بەندىنىڭكى ئۆزىنىڭكى كەسپىنىڭكى ۋاسىتىسى نېمە قىلىدۇ؟ پەيدا قىلىدۇ. ئۇ نېمە؟ بەندىنىڭ كەسىپ قىلىشى، يەنى ئۆزىنىڭكى ئىلىمنىڭكى ئەسبابلىرىنى نېمە قىلىش بىلەن، ئۇنى قىلىش بىلەن، ئۇنى بىۋاسىتە قىلىش بىلەن، ئاندىن كېيىن قولىنى، ئۆزىنىڭكى كۆزىنى، ئاغزىنى، مانا مۇشۇ قۇلىقىنى ئىشلىتىش بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ھاسىلچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئىلىمنىڭكى ئۆزى نېمە دېدى ئۇ ئادەم؟ كەسپىي دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى بۇ گەپ بىلەن ئىلىمنى ئۆزى ئاشۇنداق زۆرۈرىي كەسپىي دەپ ما تەرەپكە قاراپ ئايرىغانلىق بىلەن، مانا بىزنىڭكى يۇقىرى دېگەن ئا تەرەپتە ئارىلاش، ئانداق ئايرىشنىڭ ئىككىسى ئوتتۇرا زىتلىق يوق ئىكەن. يەنى قاراتما تەرىپى نېمە ئىكەن؟ بىر-بىرسىگە ئوخشىمايدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئىلىمنىڭكى سەۋەبلىرى ئۈچ. نېمە بولدى ئەمدى؟ مۇشۇ يەرگە دەيدۇ، خۇلاسە بۇ ئادەم دەۋاتىدۇ. بىرسى ھاۋا سەلىمە، ئىككىنچىسى خەبىرى سادىق، ئۈچىنچىسى ئەقىلنىڭچۇ تەپەككۇر قىلىشى. يەنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن نېمە؟ ئىلىم. دېدى. مۇشۇ ئىكەن دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، شۇ ئىمام نەسەئىي ۋە ھاسىل، مانا ئەقىلنىڭكى نەزىرىدىن ھاسىل بولغان ئىلىم. يەنى ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق، تەپەككۇر قىلىش ئارقىلىق، ئىشلىتىش ئارقىلىق ئۇنىڭدىن ۋۇجۇدقا كەلگەن ئىلىمنىڭكى ئۆزى بۇ ئىككى خىل دېدى. بىرسى نېمە؟ زۆرۈرىي دېدى، ھاسىل بولىدۇ بۇ ئىلىم، مانا تەپەككۇر قىلماستىنلا بىرىنچى قېتىم قاراشتا. شۇنداق قاراپ ئويلانماستىنلا ئۇنى ۋۇجۇدقا كەلدى بۇ زۆرۈر ئىلىم. مەسىلەن، بىزنىڭ بىلىمىمىز شۇڭا شۇنداق جەزمەن كۇل پۈتۈن دېگەن پارچىدىن چوڭدۇر دېگەن ئوخشىغان. يەنە بىرسى نېمە؟ ئىستىدلالى. كىم موھتاج بولدى بۇ ئادەم شۇ ئىلىمدا بىر نەۋئى نېمىگە؟ بىر نەۋئى تەپەككۇرغا. يەنى ئازراق بولسا بىر ئويلىنىشقا نېمە موھتاج. ئويلىنىشقا موھتاج بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئىستىدلال. چۈنكى مانداق دېگەن ۋاقتىدا ئەقىل بولسا كىچىككىنە ئىشلىتىپ، نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دەپ مانداق قويغاندىن كېيىن شۇ دەيدۇ. بۇنى دەي ئىستىدلال دەيمىز. مەسىلەن، بىزنىڭ بىلگىلىمىز شۇ ئوخشىغان ئوتنىڭكى بار ئىكەنلىكىنى. مانا ئۇ نېمە، ئوتنىڭ بار ئىكەنلىكىنى بىلگىلىمىز ئوخشىغان تۈتۈننىچۇ، ئىس تۈتەكنىچۇ كۆرگەن ۋاقتىدا. ئىسنى كۆرگەن ۋاقتىدا دەرھال نېمە قىلىمىز ئۇ چاغدا؟ ھە، ئوت باركەن دەيمىز. بۇنى ھېچ بولمىسا ئويلاپ ئاندىن ئوقۇيمىز. بۇنى قاراپ ئوقۇغىلى بولمايدۇ. مانا مۇشۇ ئوخشاش بولسا، ئۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئىستىدلالىي ئىلىم دەيدىكەنمىز. ئەمدى بۇ گەپنى شۇنچىۋالا توختىتىپ دېيىلىشنىڭ ئۆزى، چۈنكى بىز ئىسلام دىنىمىزنىڭكى پەلسەپە قىسمى بولغان، مانا ئۇلۇمى نېمە؟ ئىلمۇل ئىمان تەرىپىدە بولغان ئەقىل ئارقىلىق، تەپەككۇر ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن مۇشۇنىڭ ئۈستىدە كېتىپ بارىمىز. كېتىپ بارغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن بۇنى توغرا بىر شەكىلدە بۇ ئىمام ئەت-تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق تەپسىل-تەپسىل چۈشەندۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇنى رەسمىي بىلىپ ئاشۇنداق ئوقۇغان بولساق، جەزمەن بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مانا قانداق قىلىپ كۈچلۈك ئۇ چاغدا توغرا بىر شەكىلدە بىلەلەيمىز. بولمىسىچۇ، ئەگەر ئۇنداق چاغنىڭ ئۆزىدە بولمىسا، ئۇ چاغ سادا بولۇپ قالىدۇ. سادا بولۇپ قېلىپ يۈزەكە. يۈزەكى بولىدۇ. شۇ ئۇنداق بولغان ئىمان ھەم تەقلىد بولىدۇ. ئۇنىڭكى ئۆگىنىپ، ئۇنىڭكى ئۇ ئىلىمنىڭكى ئۆزى خەققە ئەگىشىپ دوراپ قالغاندىن كېيىن، ئۇنى تىك چۆيمىگەندىن كېيىن ئۇ ئادەمگە ئۇ ئىلىم پايدا قىلمايدۇ، ئۇ ئىمان. يىرىك شامال قايسى كەلسە شۇنى شۇ قىڭغىيىپ كېتىدىغان گەپ. ئېگىلىپ كېتىدۇ. والإلهام ليس من أسباب المعرفة بصحة الشيء عند أهل الحق دەپتۇ. ئەمدى ئىلىمنىڭ سەۋەبى قانچە ئىكەن؟ ھاۋاس خەمسە، ئۇندىن كېيىن نېمە؟ خەبىر سادىق، ئۇندىن كېيىن ئەقىلنى ئارقىلىق ئىشلىتىش ئارقىلىق مانا كېلىدىغان نەرسە، چىقىدىغان نەرسە. بۇ ئىلىم بولغان بولدى. ئەمدى ئىلىمچۇ شۇ سەۋەبلىرى. ئۇنداق بولغاندىن كېيىن ما يەردە دەيدۇ، ئىلھامچۇ. ئىلھام قىلىش، ئىلھام بولۇش، يەنى بىر ئادەم ئىلھام قىلىش ئارقىلىق بىر نەرسە ئۇ ئادەم بۇرۇن بىلمەيدىكەن. بۇنى قانداق قىپتۇ؟ ئاللا تائالا تەرەپتىن يا باشقىلار تەرىپىدىن ئۇ ئادەمنى كۆڭلى كۆچۈرۈپتۇ. يەنى ئىشقىلىپ نېمە شۇنداق بولۇپ قېلىپ، لىپپىتە، ۋىللىتە بولۇپ قېلىپتۇ. بۇ نېمە؟ ئىلھام. مانا مۇشۇ ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن شۇ ئىلىمنى، بۇنىمۇ نېمە دېمەيمىز بۇنى؟ بۇنىمۇ شۇ ئىلىمنىڭ سەۋەبى دېمەيمىزمۇ؟ دېسە، دەيدىكەن، ئىلھام، ئىلھام دېگەن نېمە؟ ئىلھامكى تەپسىر قىلغۇچىدۇر ئۇ ئىلھام. بىر مەنانى ئىنساننىڭكى قەلبىگە تاشلاش. پەيز يولى بىلەن. يەنى بىر نەرسىنىڭ ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى، مانا ئۇ ئادەمنىڭ قەلبىگە ئاللا تائالا ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى ئاش قەلبىنىڭ ئۆزىگە بىر نەرسىنى تاشلاش ئارقىلىق ئۇنى نېمە قىلىدۇ؟ يورۇتۇپ بېرىدىغان گەپ. نېمە قىلىدۇ؟ يورۇتۇش، يەنى ئۆزىنىڭكى روھى، ئۆزىنىڭكى نېمە؟ ئىلاھىي روھ تەرەپتىن ئۇنىڭغا بىر پەيز قۇيۇپ، ئاندىن كېيىن مۇنداق قارىيا، ئۇنى قۇيغاندىن كېيىن شۇ ئاپئاق ئاقىرىش شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزىگىچە كېلىدۇ. مانا مۇشۇنى دەيمىز ئۇنى، ئىلھامنى مۇشۇنداق تەپسىر قىلىمىز. مۇشۇ تەپسىر قىلغان مۇشۇ ئىلھامنىڭ ئۆزى ئەمەس، مەرىپەتنىڭكى سەۋەبلىرىدىن ئەمەس. يەنى ئىلىم بولغان مەرىپەت سەۋەبلىرى ئۈچۈن دېگىلى بولمايدۇ بۇنى. مانا بىر شەينىڭكى، بىر شەينى تونۇشتا، مانا بىر شەينى تونۇشتا بۇ تونۇيدىغان نەرسىنىڭ سەۋەبى ئەمەس دەيمىز. قانداقكى ئۈچ نەرسىنى، بىر نەرسىنى بىلىدىغان، تونۇيدىغان نېمىسى دەيتتۇق ئۇنى؟ سەۋەبى دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلھام ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى بىز نېمە دېمەيمىز ئۇنى؟ ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىلىمنى بىلدۈرىدىغان، يەنى بىلمىگەن نەرسە بىلدۈرىدىغان نەرسىنىڭكى ئامىلى ھەم ئۇنىڭ سەۋەبى شۇ دېگىلى بولمايدۇ. كىمنىڭ نەزىرىدە؟ ئەھلى ھەقنىڭ نەزىرىدە. يەنى ھەقىقەتپەرۋەر بىر نەرسە-كەرەكنىڭ ئۆزىنى چوڭقۇر تېگىدىن چۈشۈرۈپ، ئوقۇپ، تەتقىق قىلىپ بىلالايدىغان ئالىمنىڭ نەزىرى شۇنداق قارايدۇ. ئەمما يۈزەكى ئالىم بولسىچۇ، ھە، ئىلىمنىڭكى بىر، بىلىشنىڭكى بىر سەۋەبى دەيدۇ. مانا، ئەھلى ھەقنىڭ نەزىرىدە ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ ئۇنى ئىلىمچۇ دېگىلى بولمايدۇ. ئىلىم سەۋەبلىرى دېگىلى بولمايدۇ، دېدى. ھەتتا شۇنداق بولۇپ قالغان بولسا، كېلىتى شۇ نېمىگە، ئاش ھەدىسلىرىنىڭ ئۆزىگە ئېتىراز، يەنى شۇ گەپنىڭ ئۆزىگە مانا مۇخالىپلارنىڭ ئېتىرازى، ئىلىمنىڭكى سەۋەبلىرىنىڭ ئۆزىنى ئۈچ نەرسىگە ھەسر قىلىش نېمە قىلىپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېتىراز كەلتى. بۇ نېمە دېگەنكىنىڭ، بۇ ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ ئىلىمغا ھاسىل بولغان نەرسىنىڭكى يولى، يەنى سەۋەبى ئۈچ دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلھام نېمىشقا ئۇنداق دېمەيدىكەن؟ ئىلھام قىلىش ئارقىلىق بىر ئادەم بىر نەرسە ئىلھام قىلىنسىمۇ، ئۇ ئادەم ئۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ ئەمەسمۇ دېگەن گەپ كېلىپ قالدى. شۇڭا بۇنداق گەپنى قىلماسلىق ئەمەس دېگىنىگە ھەممە ئادەمنى ئەمەس، ئەھلى ھەق بولغان، ھەقىقەتپەرۋەر بولغان ئالىملارنىڭ نەرسىسى شۇنداق. ئەمما ئۇنىڭ غەيرىسى شۇ، ئۇ دەيدۇ ئەمدى. دەيدۇ. ئەمدى مۇسەننىپ، والإلهام ليس من أسباب المعرفة بصحة شيء عند أهل الحق دېگەندىن كۆرە، بىرتى ئەڭ ياخشىسى شۇكى دېگەن مۇسەننىپ، ليس من أسباب العلم بشيء دېسە بولاتتى. نېمە؟ ئىلھام ئەمەس، بۇ ئىلھام بىر نەرسىنى بىلىدىغان نەرسە كېرەكنىڭ سەۋەبلىرى قاتارىدا ئەمەس دېسىچۇ بولاتتى بۇ ئادەم. ئۇنداق دېمەي نېمە دېدى؟ بۇ ئىلھامنىڭ ئۆزى بىر نەرسىنىڭكى سەھىھ ئىكەنلىكىنى تونۇيدىغاننىڭكى سەۋەبىدىن ئەمەس دەپ قويدى. سەھىھ ئىكەنلىكىنى. سەھىھ بولمىسا نورمال بولسا بىلىدۇ دېگەن گەپ. ئۇنى بىلىدىغان گەپ. ئۇ توغرىمۇ دېدى. ئەڭ ياخشى شۇ دېدى. مېگىرەنكى جەزمەن، ئەمدى بۇ يەنە ئىلىمنىڭ ئۈستىگە كېتىپ قالغاندىن كېيىن ئىلىم دېمەي، مەرىپە دېدى. نېمە ئۈچۈن مەرىپە دەيدۇ دېسە، ئەسلى شۇنداق دېيىش كېرەكتى. لېكىن بۇ ئادەم مانا ئۇرۇندى، مانا ئاگاھلاندۇرۇشنى، مەرىپىنى زىكىر قىلىش بىلەن، شۇنىڭغا جەزمەن بىزنىڭ مەقسىتىمىز ئىلىم ۋە مەرىپە بىلەن بولغان مەسىلە بىر. يەنى ئىلىم مەرىپە، مەرىپە نېمە؟ ئىلىم. دېگەنلىكنى نېمە قىلىشتۇر؟ ئاگاھلاندۇرۇش ئۈچۈن. شۇڭا بۇ ئادەم نېمە دېدى بۇ يەردە؟ والإلهام ليس من نېمە؟ ليس من أسباب المعرفة، يەنى من أسباب العلم دېمەي، من أسباب المعرفة بصحة شيء دېگەن گەپنى شۇ دەپ قويدى. دەپ قويۇش نېمە؟ يەنى ئىلىم بىلەن مەرىپەت بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا ئوخشاش دېگەن ئۈچۈن ئۇقتۇرۇش. ئەمەس، قانداقكى مانا ئىلىم بىلەن مەرىپىنىڭ ئىككىسىنى ئوتتۇرا پەرق ئەتكەن. قانداقكى مانا ئىسلاھ قىلىندى بۇ پەرققە بەزى ئۆلىمالار مانا ئىلىمنى مۇرەككەپ ئىشنىچۇ بىلىدۇ ياكى بولمايدۇ كۈللىي ئىشنىچۇ بىلىدۇ. ۋە نېمىچۇ مەرىپىنى مانا ئاددىي پارچە نەرسىنى بىلىدۇ دېگەن گەپنى قىلغاندا ئۇلار خاس قىلغان. يەنى ئىلىم دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر نەرسىنىڭكى پۈتۈن ۋە مۇرەككەپ نەرسىنى بىلىدۇ. يەنى نېمە ئۇ؟ مەنىۋى بولغان، كۈللىي بولغان، ئابستراكت بولغان بىر نەرسە كېرەكنى بىلىدۇ دەپ خاس قىلدى. ئىلىمنى. مەرىپىنى شۇ، مەرىپە پەقەت ئاددىي، كۆزىمىز كۆرگەن، قولىمىزدا ئالغان پارچە-پارچە نەرسىنى مېنىڭ بىلگەنلىك مەرىپە دەپ شۇنداق نېمە قىلغان، ئارىغان. ئارىغاندىن كېيىن ئىمام، بۇ ئىمام نەسەفىنىڭكى، من أسباب المعرفة دەپ، ئەسبابىل ئىلمى دېمەسلىكنىڭ ئۆزى نېمە؟ بىزنىڭكى نەزىرىمىزدە بۇلار ئارىغان دەپ شۇ ئارىمايمىز. ھەر ئىككىسى بىر دەيمىز دېمەكچى. لېكىن جەزمەن، لېكىن ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئايەدە نېمە دېدى؟ سىھھەتىل مەرىپەتى دېدى. من أسباب المعرفة بصحة شيء دېدى. ھە، ماقۇل. ھە، مەرىپىنى دېيىشنى ئۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن بىر شەينىڭكى راست ئىكەنلىكىنى، ساغلام ئىكەنلىكىنى دېدى. سىھھەتنىڭ پايدىسى نېمە ئۇ چاغدا؟ نېمە قوشۇپ قويدى بۇنى دېسە، لېكىن جەزمەن مانا مۇسەننىپنىڭكى سىھھەتنى گەپنىڭ ئۆزىگە تەخسىس قىلىشى. بىسىھھەتىل نېمە؟ شەيئى دەپ سىھھەتنى تەخسىس قىلىشى، ئۇنىڭ ھېچقانداق پايدا يوق دەيدۇ. مۇشۇنداق كېلىپ قالغان بىر گەپ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مۇسەننىپنىڭكى مۇشۇ بولغاندىكىن، ئەمىسە ئىلھامنىڭكى ئۆزى نېمە دېمەكچى بۇ ئادەم؟ ئۇنى نېمە ئىرادە قىلماقچى، تەپسىل ئاشتاق قىلدۇق دېسە، مۇنداق دەيدۇ. ئاندىن كېيىن زاھىرىي گەپ، يەنى ئاشۇ مۇسەننىپ گېپىدىن شۇ كۆرۈنۈپ تۇرىدۇكى، جەزمەن شەن مۇسەننىپ ئىرادە قىلدى، شۇنىڭ جەزمەن ئىلھام ئەمەس، سەۋەبى ئەمەسكى، ئۇنىڭ بىلەن ئىلىم ئومۇمىي خەلق ئۈچۈن نېمە بولىدۇ؟ ھاسىل بولغان ئىلىم ئەمەس. يەنى ئايەدە ئىلھام، ئۇ ئىلىمنىڭكى ئەسبابلىرى قاتارىدىن ئەمەس دېگىنى، يەنى ئىلھامنىڭ ئۆزى ئومۇمىي خەلققە بىر نەرسە بىلىدىغانغا نېمە ئەمەس، ئۇ سەۋەب ئەمەس دېگەن گەپ. ئەمما نېمە بولىدۇ؟ ئەمما دۇرۇس بولىدۇ ئۇ، مانا ئىلزام قىلىش ئۈچۈن غەيرىنى. نېمە قىلىش؟ غەيرىنى ئىلزام قىلىش دۇرۇس بولىدۇ. ئەمما نېمە دەيدىغان گەپ؟ ئىككىلا ئادەم ئۇرۇشۇپ قالغان ۋاقىتتا، ما توغرىمۇ خاتامۇ دەپ مۇنازىرە قىلغان ۋاقىتتا، ھە، پالان ئەۋلىياغا مۇنداق ئىلھام قىلىنىپتىكەن، بۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسىلەن پەيغەمبەر ئىلھام قىلىنىپتىكەن، مانا ئۇ قىپتىكەن، يا ماڭا مۇشۇنداق بولغانتى، بۇ توغرا ئەمەسمۇ دەپ، ئۇ چاغدا قارشىدىكى نېمىنى، جاۋابكارنى ئۆزىنى مۇنازىرىلەشكەن ئادەم مات قىلىش ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن يارايدۇ. بۇنىڭ ئۈچۈن يارايدۇ. لېكىن ھەقىقىي نېمىسىگە ئۇ نېمە قىلمايدۇ، يارىمايدۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ئەگەر ئۇنداق دېمىسەك بۇ مۇسەننىپنىڭ گېپىنى، ئۇ چاغدا ئىلھام، ھېچقانداق بىر ئىلھام، مانا ئىلىم سەۋەب بولمايدىكەن دېگەن گېپنىڭ ئۆزىنى، يەنى ئومۇمىي خەلقنىڭ ئۆزىدە ئىلىمگە ھاسىل، ئىلىم مەلۇماتنى ئېلىپ كەلمەيدىكەن دېمىسەك، ئۇ چاغدا قانداق؟ ئۇ چاغدا يوق شەككە جەزمەن ئىشەن ھاسىل بولۇپ بولمىسا، شۇ ئىلھام بىلەن ئىلىمچۇ ھاسىل بولىدۇ. ئىلىم ھاسىل بولىدۇ. قانداقكىن؟ مانا كەلدى سۆز، بۇ ئىلھام ھەققىدە خەۋەر سۆزچۇ كەلدى. قانداق؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق ئىلھام قىلىنغان، مانا دەپ ئاشتاق. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئانداق قىلغان، مۇنداق قىلغان دېدى. ۋە شۇنداق ھېكايە قىلىندى. سەلەپلەردىن بولغان كۆپىنچە كىشىلەردىن شۇ ھېكايە نېمە قىلىندى؟ مانا ھېكايە قىلىندى. سەلەپكە ئاللا تائالا مۇنداق ئىلھام، كۆڭلى مۇنداق كۆچۈرۈپتىكەن. ئانداق بولدى، مۇنداق بولدى. ۋە شۇنداق خەۋەردىكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوغلىنى مۇشۇنداق كۆرۈپ، چۈش كۆرۈپتىكەن، ئىلھام قىلىنىپتىكەن، مۇشۇنداق قىپتىكەن دېگەن گەپچۇ كەلدى. كەلگەن ئوغلى ئۆزى نېمە قىلدى؟ شۇنداق ئەمەل قىلدى. بۇ نېمە ئىلىم؟ بولمىسا بىز ئاشۇنداق تۇرغان، مۇسەللەم بۇنى بىلىپ تۇرغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلھامنىڭ ئۆزىنى ئىلىم دېمىسەك، ئىلىمنىڭكى بىلىدىغان بىر سەۋەبى دېمىسەك بولامدا؟ بولمايدۇ. شۇڭا ئۇ گەپنىڭ ئۆزى زاھىرى ئاشتاق بولسىمۇ، مەيلى بىلسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭ قاراتقان گېپىنىڭكى تەرىپى، يەنى ئومۇمىي خەلق ئەمەس. ئومۇمىي خەلققە، يەنى ئومۇمىي خەلق ئۇنى تۆۋەن تەرىپىدىكى خەلق بولغاندىكىن تەقۋا مۇتتەقى ئەمەس ياكى ئەۋلىيا ئەمەس. ئۇنداق بولۇپ بۇنىڭ ئۈچۈن ئىلىم بولمايدۇ دېگەن گەپ بولۇپ، بولمىسا ئەمەلىيەتتە نېمە ئۇ؟ ئىلىمچۇ بولىدىغانغا نېمىسى بار؟ سالاھىيىتىچۇ بار دەيدۇ. ئەمما ۋاھىد ئەدلىنىڭكى خەۋىرى. ئەمدى يۇقىرىدا ئىلىمنى پەيدا قىلىدىغان نەرسىلەرنىڭكى سەۋەبىنىڭ ئۆزىنى ئۈچ دەپ، ھەۋاس خەمسە دەپ، ئۇنىڭدىن كېيىن خەبەر سادىق دېدى. خەبەر سادىقنىڭ ئۆزى ئىككى خىلغا بۆلدى. ئىككى خىلغا نېمە قىلدى ئۇنى؟ بۆلدى. ئۇنىڭكى بىرسى نېمىتى؟ پەيغەمبەرنىڭكى ئېلىپ كەلگەن ئاشۇ خەۋىرىكى مۇتەۋاتىر. يەنى مۇتەۋاتىر، ئۇ پەيغەمبەرنىڭ ئېلىپ كەلگەن خەۋىرى بىر سادىق بولىدۇ، ئۇنى ئىشىنىش لازىم دېگەنتى. دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپنىڭ ئۆزىدە بىر مۇتەۋاتىر بولغاندىن كېيىن پەيغەمبەرنىڭكى ئۆزىدىن بىر ئادەمنىڭ ئۆزى، ئادىل بىر ئادەمنىڭ ئۆزى بىر رىۋايەت قىلىپ بىر ھەدىسنى ئەكىپتۇ. ئەكەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ؟ ۋە مۇجتەھىدنىڭكى ئىجتىھات قىلىش ئارقىلىق ئۇنىڭدىن بىر مەلۇماتنى چىقىرىدۇ، بىر ئىلىم. چىقارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مانا ئىجتىھادىنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ بۇ ئىلىمچۇ چىقىۋاتىدۇ دېسە، دەيدىكى، جەزمەن پايدا بېرىدۇ بۇ ئىككىسى گۇماننى. قانداق؟ مانا ئادىل بىر ئادەم پەيغەمبەردىن يالغۇز رىۋايەت قىپتۇ. بۇ يالغۇز ئادەمدىن يەنە بىر ئادەم يالغۇز رىۋايەت قىپتۇ. بۇ يالغۇزدىن يەنە بىر ئادەم يالغۇز رىۋايەت قىلغان بولسا، بۇنىڭكى نېمىسى بار؟ بىر گۇماننى تۇغدۇرۇپ قالدى دەيدۇ. ھەي، مۇشۇ ئادەم مۇشۇ گەپنى دەيمەن دەپ، ئاشۇ دېۋاتىدۇ، ئەمما شۇ گەپنى ئۆزى پەيغەمبەر ئاشۇنداق دېگەن ئەينەن ئۇققانمىدۇ يا ئۇقمىغانمىدۇ؟ ياكى ئۇنىڭدىن كېيىنكى تابىئىن ما ئادەمكى يالغۇز ئاڭلاپتۇ، ئاڭلىغاندىن كېيىن شۇنى زەپت قىلىۋالغانمىدۇ؟ يەنى ئاشۇ رەسمىي قەبرىدە ئورنىنى مۇستەھكەملەپ ئاشۇنداق قىلىۋالغانمىدۇ؟ قانداق، قانداق گۇمان تۇغدۇرۇپ قويدى دەيدۇ. تۇغدۇرۇپ قويدى. شۇنىڭدەك مۇجتەھىدنىڭ ئۆزىچۇ شۇ. مۇجتەھىدنىڭكى ئۆزىمۇ، مانا، ئىمام ئەزەم، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد ئىجتىھات قىلىپ ما ھۆكۈمنى چىقىرىپتۇ دېگەندىكىن بىز بىلدۇق. بىلدۈرگەندىكىن ئۇ چاغدا بۇ ئىجتىھادنىڭ ئۆزى گۇماننى پەيدا قىلىپ قالدى. ۋاي، بۇ ئادەم قانداق قىلىپ، بۇ ئەقىل قانداق بىر نەرسە توغرا قىلالايدۇ دەيدىغان گەپ. دېگەندىكىن نېمە بولدى ئاندىكىن؟ ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى بۇ ئىلىم بولمىغاندىكىن، ئىلىم دېگەن نېمە؟ گۇمان ئەمەس. گۇماندىن يۇقىرى بولغان، 90%، 99% ئەتراپىدا راست دەپ ئىشەنگەن ياكى ياق دەپ ئاشۇ ئىمان ئېيتقان نەرسە نېمە بولىدۇ؟ ئىلىم، ئۇنىڭ چىققان نەرسە ئىلىم بولىدۇ. گۇمان دېگەن نېمە؟ ئۇنىڭ تۆۋەن. ئۇنى شۇ ئىلىم دەپ ھېسابلىمايمىز. شۇڭا ئۇنى قاتاردا ئالمىدۇق. مانا بۇ ئىككىسى بەزىدە مانا گۇماننى پايدا بېرىدۇ ۋە بىر ئېتىقادنىڭكى جەزم ئىدى. كېيىن ئۇ مانا قوبۇل قىلىدۇ زاۋالنى. ئۇ ئىلىمنىڭ ئۆزى، ئۇ ئىشەنچلىك بولسىمۇ، خەبەر ۋاھىدنىڭ ئۆزى ئادىل ئادەم ئارقىلىق، لېكىن ئۇنىڭدا بىر ئېتىقادنىڭ راست ئېتىقاد قىلمىسا بولمايدۇ. لېكىن بۇ ئېتىقادنىڭ ئۆزى كىچىككىنە بىر نەرسە كەلگەن ۋاقىتتا يوقاپ كېتىش ئېھتىمالى چوڭ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولمايدۇ؟ ئىلىم چوڭ بولمايدۇ دەيدۇ. ئۇندا ئۇ گوياكى مۇسەننىپ ئىرادە قىلدى ئىلىم بىلەن، ئانداق بىر نەرسىنىڭكى ئۆز ئىچىگە بايدى، ئۇ نەرسە شۇ ئىككىسىنىڭكى قانى، يەنى خەبىرى ۋاھىد ئەدىلنىڭكى، يەنى ئەدىل ۋاھىدنىڭ خەبىرىنى، شۇنىڭدەك نېمە، مۇجتەھىدنىڭكى تەقلىدىسىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. ئالمايدۇ، بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ، شۇنى ئىرادە قىلدى. ئۇ ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇنداق دېمىسە، مانا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئىلىمنىڭكى ئەسبابلىرى ئۈچتىدۇر دەپ ھەسر قىلىشنىڭ نېمە پايدىسى بار ئۇ چاغدا؟ بۇنى ئانىڭ ئىچىگە كىرمەيدۇ دەپ ئالماسلىقى ئۈچۈن شۇ ئۈچنىڭ ئىچىدە توختىتىپ قويۇشنىڭ سەۋەبى مانا مۇشۇنداق نېمىدۇر ئۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر مەزمۇن كەلگەن، ئىنشائاللا، مانا مەزمۇن تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.